هستم برای شما. تشکر. السلام علیکم هواداران عزتمند، تماشاگران همیشگی برنامه‌های جالب و شوق‌آور شبکه بهارستان. این برنامه نوبت افتخار است منظور شما در همین وقت و ساعت و اطمینان دارم از تماشای برنامه پشیمان نخواهید شد. درست میشیم قهرمان برنامه نوبتی ما اشتراکچی آزمون سطح جمهوری تاجیکستان وطن عزیز من در ژانر نوازنده انعنوی و اطمینان دارم که صحبت ما با شما پسند میآید و باور دارم یک صحبت بسیار جالب و شوق‌آور با هم خواهیم داشت. با شبکه بهارستان بمانید، ما در چند لحظه صحبت را شروع میکنیم. تماشاگران عزیز، درست میشیم قهرمان برنامه نوبتی ما ایدیبک تاشوف میباشم. خوش آمدید به تلویزیون بهارستان بار دیگر و من میخوام که پرتر خود را با تماشاگران معرفی بکنید. کجا میخونید؟ عین حال کورس یک در کورس یکی ماجستری کنسرواتوری ملی تاجیکستان به نام تلفوجه ستاروف تحصیل میکنم. بله، سلامت باشید. تشکر برای شما. نواختن اسباب رباب رو شما در چند سالگی آموختید و از چند سالگی شما شوق داشتید به همین نمودی اسباب؟ تشکر زیاد. من این گونه رباب قشقری را طولی یک سال می شود که من تمرین میکنم و پیش از این من با اسباب رباب پریما مکتب موسیقی به نام میراتالله عطایف با رباب پریما ختم کردم و کنسرواتوری هم 4 سال در ساز رباب پریما خواندم و در کورس ماجستری این رباب قشقری را من انتخاب کردم. بله، یعنی رباب قشقری از دیگر نمودی رباب ها فرق دارد؟ بله، با ساخت، با آوازی خود، با صدای یکی از بهترین سازها می باشد که در میان مردم تاجیک و در حاضر در تمام دنیا معروف است و در انسامبل ها و در ارکستر ها و با یک نوازی هم استفاده میبرم. من فکر میکنم که در حالی که شما اسباب رباب رو بسیار خوب مینوازید، یعنی از عهده نواختن اسباب دوتار نیز من فکر میکنم در سطح عالمی برای شما نه؟ بله بله، با قدر امکان با دیگر اسباب های ملی خودمون هم کم کم میبرایم. بله، خب بعد نگفتید که چند ساله بودید که توجه پیدا کردید به این نمودی اسباب و چگونه شما دلبسته همین نمودی اسباب شدید؟ در صنفی 3 میخواندم در مکتب و من با اسباب رباب پریما خیلی که حاضر قید کردیم. این اسباب در گوش خیالم نبود و در اما اسباب رباب پریما را به من امکم توصیه دادند و که در همین اسباب باید من خوانم و ما رو نمیدونم چه خیلی پای بردن در همین اسباب من آینده یگان نوازنده خوب میشوم و من طولی 7 سال در اون اسباب خواندم و در کنسرواتوری داخل شده و در نزد استاد صنعت ارتیست هنرمند شایسته دیگه و در کنسرواتوری در نزد هنرمند شایسته تاجیکستان عبدالرحمن مدخلوف در درس انسامبل من میدیدم که استاد با این اسباب به نهایت خوب می نوازند و تمام این نازکی ها رو به ما چخیل فهموندن که من در همین اسباب دل بستم. بله، شوق پیدا کردم و خواستم که طول دوره ماجستری خود را در ساز رباب قشقری دوام دهم. بله، اولین مرتبه وقتی که همین اسباب رو شما در دست گرفتید، یعنی همون لحظه نواختنتون یا که مثلا همون لحظه هیجانی که مثلا بود در شما میتوانید قصه کنید برای ما؟ بله، من در همون دوره دانشجویی هم کم کم رباب رو گرفته می نواختم، وقتای خالگی مشق میکردم و تیار میشدم برای ماجستری که با من دشوار نشود و تحصیل خوب رود. با عین حال در دست همین استاد صنعت عبدالرحمن مدخلوف تحصیل میکنم و تمام نوزیکی های این اسباب رو با من آموزنده ایستادم. سلامت باشید. تماشاگران عزیز، ما پیش از اون که با قسمت نوبتی بگذاریم از یک نوازش جالب دیگر رو یک جا تماشا میکنیم و بعدا صحبت رو ادامه خواهیم داد. مرحبا باشید.
ташаккур барои шумо. Тамошобинони азиз, идома дорад барномаи мо. Хаста набошед ва мо суҳбатро идома медиҳем дар қисмати баъди. ин аз атрофи озмуни ҷумҳуриявии Тоҷикистон, ватани азизи ман ҳарф мезанем. Хуб, шумо гуфтед ки соли аввал иштирок кардед ва якбора мақоми дуюмро сазовор гаштед. тӯли чанд соле ки масалан озмун идома ёфт, барои чӣ шумо нахостед ки иштирок кунед? бале, вақте ки озмун сар шудагӣ буд, мо дар дигар озмунҳо банд будем ва дар чорабиниҳои ҷумҳуриявӣ ва берун аз кишвар банд будем ва бо як гурӯҳи худ ва ҳамин сол муяссар шуд ки дар ҳамин озмун иштирок кунем ва сазовори ҷои дуюм гардем. саломат бошед. иштирок дар озмун бароятон душворӣ надошт? давр ба давр душворӣ мешуд ва мо пайваста тамрини худро мекардем ва бо гурӯҳи худ ва ҳамеша тамрин мекардем ки як ҳадаф буд ки дар ҳамин озмун бояд мо худро нишон диҳем ва маҳорати худро сайқал диҳем. беҳтарин. яъне ман медонам ки миёни шумо буданд боз нафароне ки рақобат мекарданд бо шумо. озмун дар як сатҳи бисёр баланд доир мегардад ва ин ба ҳамагон маълум аст. ва метавонед бигӯед ки мегӯяд талош буд ки навозишҳое ки шумо иҷро мекунед, анҷом медиҳед, омода мешавед дар озмун аз дигар навозишҳое ки рақибонатон анҷом медиҳанд, яъне фарқият дошта бошад? бале, мо оҳангҳое ки дигарон иҷро мекарданд мо гӯш мекардем ва медидем ва баъде ки мо баромад мекардем, тамошобинон ва ҳамон иштирокчиёне ки дар он ҷо иштирок мекарданд худашон мегуфтанд ки оҳангҳои шумо хеле ҷолиб аст. устодон тавсия медоданд ки бояд ин оҳангро ту дар даври дигар бояд навозӣ. ва мо дар болои ҳамин оҳанг тамрин мекардем ва ҳар як шохаи ҳамин оҳангро мо бо хубӣ ба худ гирифта баъд ба саҳна мебаровардем. ташаккур барои шумо. дар даврҳои озмуни ҷумҳуриявии Тоҷикистон, ватани азизи ман, кадом мусиқиро шумо пешниҳод кардед? дар даври аввал оҳанги хуррами оҳанги халқиро ман чӣ тавре ки ҳозир ман иҷро кардам, ҳамин оҳангро навохтам ва дар даври дуюм оҳанги Абдураҳмон Мадхолов ва дар даври сеюм оҳанги Сатторзода Ҷонибек гуфтугӯро ман пешниҳодӣ доварон кардам. Хуб, бидин лаҳза аз навозишҳое ки шумо дар озмуни ҷумҳуриявии Тоҷикистон, ватани азизи ман, яъне анҷом додед, аз он мусиқиҳое ки дар озмун шумо масалан истифода кардед, метавонед порча порча ба мо навозед? خب این موسیقی دور اول بود. این موسیقی در دور دوم. در دور دوم. بله بله. در دور نهایی چی؟ در دور نهایی.
چگونه الهام پیدا می شود که شما بعدا رباب رو در دست میگیرید و می نوازید؟ الهام همه گونه همه روزه در ما هست و ما پیوسته کوشش میکنیم که در همین ساز و در همین جدایی که ما انتخاب کردیم موفق شویم و آینده در کشور عزیز خود تاجیکستان عزیز خود خدمت کنیم. سلام باشه. در برابر تحصیل یگانجا فعالیت میکنید؟ در برابر تحصیل حالا در یگانجا تحصیل فعالیت نمیکنم و نقشه ها هست. نقشه ها هست. بله. سلام باشه. تشکر برای شما. خب غیر از اسباب رباب دوتار بوس کدام اسباب رو شما می نوازید یا توجه دارید؟ در اسباب‌های فورتپیانو نیز می نوازم و در گیتار نیز در سازهای در ژانر استرادا ما فعالیت میکنیم و در همین اسباب‌ها انیحال کار و فعالیت کرده شدم. سبب مقام اول رو به دست نآوردن در چی است؟ شاید یگان اشتباهی ما رو داوران پید بردن و همین ما رو در همین جای دوم لایق دیدم. تشکر برای شما. از اون که مقام دوم رو به دست آوردید فکر میکنم که خرسند هستید. بله با من جو گرفتن این وای نبود، برای آنکه ما میخواستیم که در همین آزمون اشتراک کنیم و یک هنری خود رو در همین سازی رباب صیقل دیم. اشتراک خودش یک غالبیت است. وقتی مقام رو به دست میاری توجه اطرافیان چگونه است؟ بله، وقتی که تو جو میگیری و مقام میگیری دیگران هم سبقان و هم سبقانی خود خیلی خرسند میشن و تو دیگر خیلی توجه میکنم و نام تو رو در دیگر جاها با زبان میگیرم. این خیلی خوب است. بله. تشکر برای شما. ادامه دارد برنامه افتخار. خسته نباشید تماشابینان عزیز و در همین قسمت ها باز یک نوازش جالب دیگر رو یک جای تماشا میکنیم. مرحمت. تشکر برای شما. در کدام حالت ها نواختن همین اسباب مثلا بسیار دشوار است یا نواختن غیر امکان است؟ برای مثال من میتونم مثال بیارم. در حالت سردی چگونه که از گفتید که مثلا انگشتان وقتی که سرد میشه نمیتوانید اسباب بنوازید؟ وقتی که سردی است دستم غیر از این روز در کدام حالت ها نواختن همین اسباب غیر امکان است یا دشوار می شود؟ وقتی که تو بسیار تمرین میکنی همین دست همینجا زجی میگیرد و باید تو این در حالت استرس قرار میگیرد. بله وقتی که سخت میشود همینجا باید تو این حال اسباب رو از دست گرفته بعد روی میز یا که در یگان جا گذاری دیگر ننوازی. بعد فرض کردیم که همین گونه حالت ها در یگان صحنه رخ دهد، در یگان برنامه کنسرتی چی باید کرد در این حالت ها؟ باید یک معیار خود رو دانسته پیشکی و پیش از برآمد و پیش از یگان جو نوازش کردن معیار خود رو دانسته و تصمیم میگیری که باید تو همین موسیقی رو در همین سرعت نوازی و در همین وقت همین چیز رو با همین سرعتی خود نوازی و با مشق همش در مشق میشود، در با تمرین های پیوسته باشد تو همه همین ها برطرف میشوند و دست سخت نمیشود. کیستات انگشت ها همش
ба ҷои худ аст. хуб як саволи бисёр муҳим, баъзе аз нафароне ки дар ҳамин озмунҳо иштирок мекунанд аммо ғолибиятро ба даст намеоранд, албатта якам роҳ афтода мешаванд ва баъзе аз гапҳоерам шояд миёни ҳамсабақонашон овоза мекунанд ки сабқатҳо масалан ҳангоми пешниҳоди мақомҳо шояд кадом як воситаро истифода мебаранд. Ин гуна суханҳо аз забони баъзе аз иштирокчиёне ки албатта ғолибиятро ба даст намеоранд, масалан ҳамин гуна суханҳо давр мезанад. яъне шунидан мумкин аст ин гуна суханҳоро. андешаи худи шумо чи аст? дар ҳамин озмун бисёр ҳамин иштирокчиёне ҳастанд ки бо тамринҳои худ ва дар ҳамин озмун бисёр назари паст доранд ва тамринҳои худро намекунанд ва дар озмунҳо дар тамоми ҳамин барномаҳо чи аст? ту ғолиб, ту агар хоҳӣ ки ғолиб шавӣ, бале, хоҳӣ ки ғолиб шавӣ, бояд ту ҳамарӯза тамрин бояд дошта бошӣ. Чӣ гуна варзишгари, чӣ гуна санъаткор ва дар тамоми иҷода бояд тамрин бошад, пайваста тамринҳои дароз бисёр тамрин бошад, ту дар ҳамон ҷодаи худ муваффақ мешавӣ. иштирокчиҳое ҳастанд ки ҳамин хел мебуранд, баромад мекунанд ва вақте ки намегузаранд баъд ҳар як гапҳою ҳар як суханҳои бале ҷо мегӯянд. ташаккур барои шумо. мо оҳиста оҳиста мерасем ба қисмати анҷоми барнома ҳам ва фикр мекунам пеш аз анҷоми барнома шунидани як мусиқи бисёр ҷолиби дигар айни фурсат аст. ташаккур барои шумо. Шумо ки дар озмун иштирок кардед, албатта душвориҳоро пушти сар кардед. Барои нафароне ки мехоҳанд дар ҳамин озмун иштирок кунанд, дар имсол чӣ тавсияҳо медиҳед? Ягон чашмбандӣ нест ва ягон чӣ хел бигӯям, ягон сири махсус надорад ва ҳамавақта ҳамапайваста машқ кунанд ва дар болои оҳангои худ аз ҳозир дар даври якум, дар даври дуюм, дар даври сеюм ҷумҳуриявӣ чизе ки бояд пешниҳод мекунанд, аз ҳозир тамринҳоро сар кунанд ва муваффақият насибашон мешавад. ташаккур барои шумо. мо барои шумо барор мехоҳем ва эҳтимол дорам ки албатта мин баъд дар таҳсилу фаъолияте ки доред шумо муваффақ хоҳед буд ва мегӯям бозам шояд бо гузашти 3 соли дигар боз дар ин сабқа такроран иштирок мекунед ва мақоми аввалро шояд шоҳуҷоизаро ба даст меоред. барори комёбӣ таманно дорам барои шумо. тамошобинони азиз, мо оҳиста мерасем ба қисмати анҷоми барнома ва ёдрас мешавем меҳмони барномаи навбатии мо буданд иштирокчии сабқати сатҳи ҷумҳуриявии Тоҷикистон, ватани азизи ман, дар жанри навозандаи анъанавӣ Идибек Тошев. итминон дорам ки суҳбати мо ба шумо писанд омад ва бовар дорам ки барномаи навбатии моро бо чеҳраи нав шумо интизор ҳастед. мо инҷо мерасем ба қисмати анҷоми барнома. бароятон тансиҳатӣ ва хонаи ободро таманно дорем. хайр тамошобинони азиз.